رسول اللہ سلم علیک یا حبیب اللہ جدا دید پوئی رخ انور تے پیچھے ورد وظیف بند کرنے کر کھیالی ہود ہے کیر اگوں بیا تول ترازی تنگ کر دے ہر دید قرآن دا دور سمجھ او یاسین دے ورک اتھل دے گئے مسکین محمد محب ملیا بیا خیال سبوئی ختم کر دے حرف قرآن دے سب سونے میں کمیم جڑانا دسدا ہے جند قدمہ کتے سکرش بری او تنال غریباں دے وسدا ہے ڈنگڑی ظلف والا مٹھا ماہی مدنی او پرے کنو دل کسدا ہے مسکین نہ تھے موجھا ماندہ او تزامن ہر بے کسدا ہے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ او آیو مٹھڑو محمد پاکا آیو مٹھڑو محمد پاکا جے جے صدقے ٹھہی کائناتا جتے پڑھندو خدا صلواتا آیو مٹھڑو محمد پاکا آیو مٹھڑو محمد پاکا جے جے صدقے ٹھہی کائناتا جتے پڑھندو خدا صلواتا آیو مٹھڑو محمد پاکا او یوسف جو حسن مشہورا زلیخا تھی صرف مجبورا او مدنی جنرالی باتا جے جے صدقے ٹھہی کائناتا جتے پڑھندو خدا صلواتا آیو مٹھڑو محمد پاکا آیو مٹھڑو محمد پاکا جے جے صدقے ٹھہی کائناتا جتے پڑھندو خدا صلواتا امت مشک امبر کا پسینو قرآن چمے جے جو سینو او سوہنے جی سوہنی ذاتا جتے پڑھندو خدا صلواتا آیو مٹھڑو محمد پاکا آیو مٹھڑو محمد پاکا جے جے صدقے ٹھہی کائناتا جتے پڑھندو خدا صلواتا آیو مٹھڑو محمد پاکا آیو مٹھڑو محمد پاکا جے جے صدقے ٹھہی کائناتا جتے پڑھندو خدا صلواتا